مومن، اساں اللہ راسی۔ اساں مسلم، اساں مومن، اساں اللہ راسی۔ ہک قرآن تے کلمہ ساݙا، ہک دھرتی دے واسی۔ کہیں دیاں ساکوں نظراں لڳیاں، فرقیں وچ ونڈیج ڳئے اساں، پیریں وچ لتڑیج ڳئے اساں۔ کوئی نہ آݨ جنازے چاوے، کوئی نہ ساکوں آ پرچاوے۔ دشمݨ ساکوں ݙیکھ کے کھلدے، اساں شودے لوک وے یارو۔ ساݙی سوچ وی شودی یارو، کے تئیں شودے لوک سݙیسوں۔ جیکر اساں سوچ نہ بدلی، پیراں وچ لتڑیدے راہسوں، ایویں روز مریدے راہسوں۔ اور خالی دل وندلائی رہ ڳئے ہیں، اپݨا آپ ونڄائی رہ ڳئے ہیں۔ اسد انت ݙنگیچݨا ہاسے، نانگ جو یار بݨائی رہ ڳئے ہیں۔ ہنج پلکیں تھوں پار تھی ڳئی ہے، ہنج پلکیں تھوں پار تھی ڳئی ہے، مونجھ سر تے سوار تھی ڳئی ہے۔ ول تھئی ہئی جو تیݙے آوݨ تے، طبیعت پہلے دی گار تھی ڳئی ہے۔ اور بھانویں سر تے ستم چائی ودے ہیں، اساں سچ دا علم چائی ودے ہیں۔ ساکوں اندروں کوئی پھل ݙیکھے ہا، ݙسدے خوش ہیں تے غم چائی ودے ہیں۔ ساکوں اندروں کوئی پھل ݙیکھے ہا، ݙسدے خوش ہیں تے غم چائی ودے ہیں۔ ساݙا سر وی قلم تھیسی، اساں ہتھیں قلم چائی ودے ہیں۔ اور حق دی ڳالھ کریندا کیوں نئیں، من اچ جھاتی پیندا کیوں نئیں، کے تئیں خان دا مال چریسیں، یارا ٻال پڑھیندا کیوں نئیں؟ بہت شکریہ۔ کے تئیں خان دا مال چریسیں، یارا ٻال پڑھیندا کیوں نئیں؟ اور ڈھانڈلہ صاحب، جیت شرط اے نہ ہار شرط اے، ظرف اعلیٰ معیار شرط اے۔ جیت شرط اے نہ ہار شرط اے، ظرف اعلیٰ معیار شرط اے۔ مجازی عشق اچ ہتھ کپیندن، حقیقی عشق اچ ڈار شرط اے۔ اور ویڑھا بابل دا گھن چا لالا، وچ نہ پاویں دیوار شرط اے۔ اور ویڑھا بابل دا گھن چا لالا، وچ نہ پاویں دیوار شرط اے۔ اور قرب رب دا وی تھیندا ہے حاصل، پہلے بندے دا پیار شرط اے۔ اور سانجھ تاں بݨائی ہئی، جڳ ہرجائی ہئی، شالا اتھوں نبھ آوی، جتھاں نویں لائی ہئی۔ شالا اتھوں۔